سان ٿورڙيون نيون شيون ايڊ ڪندي ته لطيف سائين جسم جي خوبصورتي جي ڳالهه ڪانه ڪئي آهي. جنهن تڙ ڌوڙون ڌون، چوٽا چندن چڪ ڪيون. جنهن ڪناري تي سهيليون اچي رڳو وار ٿيون ڌوئين. پنهنجي جسم کي رڳو ڌوئين ٿيون، حسن! جنهن تڙ ڌوڙون ڌون، چوٽا چنڊ نه چڪ ڪيو، اچن ڀنور ڀنڀوليا، پاڻي تئين پون. رڳو انهن جي وارن جو هڳاء ٿو اچي ته ڀنور مٿان اڏامندا اچن ٿا ۽ اچي ڦيريون کائي ان پاڻيء ۾ ڪري پون ٿا. راول رتو رون، ڪو وهه لڳو واسين. هوائن ۾ ڪو زهر پکڙجي ويو آهي، نشي وارو مدهوش ڪندڙ، جو راول جيڪي محبوب آهن انهن جي اکين مان رت جا ڳوڙها پيا وهن، تڙپن پيا. حسن اهڙو آهي، جهڙا گل گلاب جا، ايڏا حسين چهرا آهن، ايڏيون حسين آهن ڇوڪريون ۽ هيروئنيون ۽ ڪردار، جهڙا گل گلاب جا، تهڙا مٿن ويس. وري اوڏا ئي حسين ڪپڙا آهن. چوٽا تيل چنبيليا، ها ها هو هميش. هنن جي چوٽن ۽ انهن جي وارن ۽ انهن جي جسمن جي خوشبوء کي ٻڌي، پسيو سونهن سيد چئي، نينهن اچن نيش. جيڪو نينهن آهي، جيڪو خود عشق آهي، مرد کي نه، جيڪو خود عشق آهي، ان تي عشق جي خصلت تي، ان نينهن جي مزاج تي نشو چڙهيو وڃي. پسيو سونهن سيد چئي، نينهن اچن نيش. نينهن کي مدهوشي ٿيو وڃي. نينهن تي گهوماٽجي ٿيو وڃي. نينهن نشي ۾ پر ٿيو وڃي. لالن جي لبيس آتڻ اکر نه هجي. انهن جو جيڪو ڪتڻ واري جاء آ، جيڪو انهن جي لباس مٽائڻ جي، لباس ٺاهڻ جي جاء آ، ان کي ڏسي ماڻهو.